كتب كلماتها الشاعر السيف صالح الطاهري المجنحي، كما هي مرسلة إلى الشاعر المعروف عبد الله إبراهيم الطاهري المجنحي، أداء أبو قناف الطويل. يا إلهي عليك أرفع يدي ثم أسأل، أنت من فيك ظني وأنت ذي فيك الأمال، بيدك الأمر كله وأنت الآخر والأول، عافني وعفى عني واسألك خير الأعمال. يا إلهي عليك أرفع يدي ثم أسأل، أنت من فيك ظني وأنت من فيك الأمال، بيدك الأمر كله وأنت الآخر والأول، عافني وعفى عني واسألك خير الأعمال، أحمدك مردم الجهم وبالمزن أبلال، أصبح السيل في الوادي من الجال للجال، بعد ذا الحين يا الهاتف بالإرسال عجل، لا رقم صاحبه في المملكة خير رجال، له في المعرفة عنوان باسمه مسجل، والوفا شلة والجودة ورجعت شلال، أعرف له ما خارج وين ما هو يدخل، بين ربعه وبين القبيلة قوله وأفعال، شخص معروف في عمره ولا يوم يخمل، التحق رغم صغره السن لا صف عقال، كم لعبد الله إبراهيم بصمة في الجم، جدي في البيت والنوم مغترب يا تجمال، بعد بحثك من بازر وباعي من جدول، وين ما عاد توجه في النبه تضرب امثال، القلم منه والبحر والخيل يصهل، والسلاح الذي كل له اليوم حمال، أنتم أهل لمن ما هو لمن شل له شل، من هو المالك الشرعي ومن هو الانحال، وهدي أجمل تحية وسلام المفضل، توصل الأخاب واشعر على كل الأحوال، والفصل عالم للبشر خير مرسل، تبلغ المصطفى الهادي محمد في الحال، تبلغ المصطفى الهادي محمد في الحال. كتب كلماتها الشاعر عبد الله إبراهيم الطاهري المجنحي، كما هي ردا على بدع الشاعر سيف صالح الطاهري المجنحي، أداء أبو قناف الطويل. قال أبو مشعل امسال بالحديث تأمل، العجايج طارت في داخل الفكر والبال، يا كريم العطا عبدك لعطفك توسل، رجي المغفرة والعفو من نار الأهوال، واسألك يا إله الكون تسمع وتقبل، تصلح أحوالنا يا الله من حال إلى حال. قال أبو مشعل امسال بالحديث تأمل، العجايج طارت في داخل الفكر والبال، في بقايا طرقها وين ما يوجد الحال، النظام ما صاحب غاية مرادي والامال، صاحبي صاحبي باشتد به بتجمل، والنبي لو بذلت الروح لجله والاموال. قال أبو مشعل امسال بالحديث تأمل، العجايج طارت في داخل الفكر والبال، صاحبي حسين الظهر متى شفته اقبل، مسندي في الشدايد لقس الوقت واحتال، بعد يا مرحبا ترحب مفرد ومجمل، كل مرخد شخبه واصبح السيل سيال، مرحبا سيف الفتاك واهلا ومسهل، انت لي منطقة جد محبة. إجلال، وانتهى الليل الهاجس تبدعت زومال، وانت دب من حروف الشعر في رد الأقوال، كل سيف محزات على ما نحلل، كسب الأجداد ذي مضمونها عطف الأسجال، قال أبو مشعل أمثال بالحديث تأمل، العجايب طارت في داخل الفقر والريال، لكن الصبر مهما الصبر يا خوك طول، كل شي زين في وقته ولو صبرنا طال، خل من عاد عقله بالمتاهات مختال، لا ترده صرف الوقت لا صف الأبطال، والوفا زين مهما حد بوقته تغربال، لما شاب الناقة تصلح معه كل الأعمال، ختمها بالنبي ملحد كبر وهلل، تبلغ المصطفى بحب.